ويرن جي وستي، ويرن جي وستي. چانڊوڪي، تو ڀلا ڪڏهن ڪنهن سان محبت ڪئي آهي؟ ها، مان شيرو سان بي انتها محبت ڪندي آهيان ۽ هو به مون سان محبت ڪندو آهي. ڇڏ هاڻي شيرو جي پچر، منهنجي ڳالهه جو سنجيدگي سان جواب ڏي. تون اهو سڀ مون کان ڇو پئي پڇين؟ مون کي تنهنجين اکين ۾ هڪ عجيب قسم جي تانگهه ۽ الڪو نظر ايندو آهي. ائين لڳندو اٿم ته ڄڻ هر وقت ڪنهن يقين ۽ گمان جي وچ ۾ لٽڪيل رهندي آهين. بانو، پاڻ جيڪي ڇوڪريون آهيون نه، خاص ڪري ڳوٺاڻيون ڇوڪريون، ڏکن سان گڏ ڄمنديون آهن ۽ وڏا ٿيندا آهيون ته پاڻ کي اڻ ڏٺيون زنجيرون پيرن ۾ ٻڌيون وينديون آهن ۽ پوء هن دنيا ۾ موڪليو ويندو آهي سورن ۽ ڏکن سهڻ لاء. تون ڇڏ، اهو ٻڌاء ته ڇوڪرو ڪير آهي، ڇا ڪندو آهي ۽ نالو ڇا اٿس؟ اري اري، هڪ سام ايڏا سوال! نالو زر علي اٿس ۽ مون سان گڏ پڙهيو آهي. سنڌ پبلڪ سروس ڪميشن جي امتحان ۾ تياري ڪري رهيو آهي ۽ مون اڄ تائين پڇيو ڪونه ٿمانس ته اڳتي ڇا ڪندين. الله ڪري توهان ٻئي هڪ ٻئي کي حاصل ڪيو ۽ توهان جي شادي ٿي وڃي. هم آمين. تون پنهنجي خبر ڏي بانو، تون ڪنهن جا ٿي خواب ڏسين؟ هم، اڃا ته اهڙو ڪو ڄائو ئي ناهي جنهن جا مان خواب ڏسان. ها جيڪڏهن ڪو اهڙو زندگي ۾ آيو ته توکي ضرور ٻڌائيندس. پر هڪڙي ڳالهه اها به آهي ته منهنجي مرضي نه ادا صالح جي مرضي ۾ آهي. ادا صالح منهنجي زندگي جي لاء جيڪو فيصلو ڪندو اهو مون کي قبول هوندو. ڏي حال احوال، ڇو پريشان آ؟ ها يار، ننڍي ڀاء ڀيڻ جو فڪر ٿو اندر کي ڪوريندو ۽ ڪپيندو رهي. خاص ڪري پنهنجي ڀيڻ جو غم ٿو ٿئي ته هو نياڻي اڪيلي گهر ۾، مٿان دشمني، مان به هتي. نه ڄاڻ ته روپيش جي زندگي ۾ ڪيترا مهينا لڳن يا سال به لڳي سگهن ٿا. بس اها ئي ڳڻتي ٿي کائي. يار هڪڙي صلاح ڏيانء. روز جي پريشانين کان جان ئي ڇٽي پوندي. ڏي صلاح. خان بهادر سان صلاح ڪري ۽ دشمنن سان ٺاهه ڪري ڇڏ ۽ ڪيس ختم ڪرائي وٺ ۽ ڀيڻ جي شادي ڪرائي پاڻ تان بار به لاهي وٺ. ساليون مون کي ٽيون رستو نٿو نظر اچي انهي ڪرڻ کان سوا. ننڍي رياست چيو پئي ته توهان کي هتان آزاد ڪرائي ۽ شهر موڪلينداسين. پر لڳي ٿو اها ڳالهه آئي وئي ٿي وئي. غفار ڇا پئي چيو تو ڪونه ٻڌو ڇا؟ نه، مون ڌيان ڪونه ڏنو. ڇا پئي چيو غفار؟ پاڻ کي سڀاڻي تائين ڇڏي ڏيندا. شيروز خان سڄي سيٽنگ ڪري ڇڏي آ ۽ پاڻ کي ڳوٺ به ڪونه ڇڏڻو پوندو. يار ايڏا بڇڙا ٿيا آهيون، هاڻي ڳوٺ ڪهڙو منهن کڻي هلنداسين؟ خاص ڪري تون بانوء ڏي ڪهڙو منهن کڻي ويندين؟ ٻيلي خدا جو واسطو اٿئي، اهو نالو ٻيهر زبان تي نه آڻجانء. اسان اڳ ئي مصيبت ۾ ڦاٿا پيا آهيون ۽ جيڪر وري نه يا صالح کي خبر پئي ته هو ته اسان کي گولي هڻندي به دير ڪونه ڪندو. سا ته منهنجي پوٿو هڻي توکي صالح گولي. عزت سان تون پنهنجي گهر وارن کي صالح ڏي موڪل ۽ پنهنجي رشتي جي گهر ڪر. هن هيڏو پويان ڪم ڪري آيا آهيون ۽ هتي اچي ڪاٺ ۾ پيا آهيون. پوء تون ڇا ٿو سمجهين؟ اڃا منهنجي دل چوندي ته مان گهوٽ ٿيان. آئون توکان اهو پڇڻ آئي هيس ته ڏاج ڏاوڻ جي ڇا تياري آ؟ انهي ٺلهي هٿين سواري ڪانه ويندينء؟ شهزادي ادي تون ته چپ ڪري ويهه، تنهنجي واتان اهي ڳالهيون نه ٿيون سونهن. توکي خبر به آهي ته آئون اڳ ئي پريشان لڳي پئي آهيان. مائي تون پنهنجي انهي ڪرمن جي ڪري پريشان آهين. پنهنجو ڪيو پئي لوڙين، ٻيو ته ڪجهه ڪونهي. اڙي ادي ڳالهه ته ٻڌ، ڀلي آئون ڪهڙي به آهيان، بڇڙي آهيان، سڇڙي آهيان، ڪهڙي آهيان، پر آهيان ته هڪڙي عورت نه. مردن کي ته ڏسو، هي هي ۽ پاڻ ۾ جٽيو وتا آهن پر عورت عورت سان ظلم ٿي ڪري. منهنجو رب به ڇڏي ڪونه ٿو. ۽ جيڪڏهن عورت عورت سان چڱائي ڪري ته اڳتي هلي انهي سان به رب ڀلائي ڪندو پر نه ڪو اهو دور ئي ڪونهي. مون کي خبر آ توهان هاڻي سڀنين گڏجي منهنجو هڪڙو تماشو ٺاهيو آهي ها تون به تماشو ته ڏسڻ آئي آهين. الله کي مڃ الله کي مڃ ۽ پنهنجي مڙس کي ته چئو ان خان بهادر کي ته سمجهائي ان ڳالهه تان لهي وڃي. هاڻي هي عمر آهي، هن عمر ۾ آئون پرڻبس، منهنجي شادي ٿيندي، هاڻي اهو فيصلو ٿيو آهي، ٻڏي نه ٿا مرن اهو فيصلو ڪندي. اهو توسان قدرت واري جو انصاف ته ٿئي پيو، تو سڄي عمر ٻين جا عيب اگهاڙيا ۽ تهمتون هنيون اٿئي، هينئر به هن ويچاري زينت جون پٽيون تنهنجي ڳچيء ۾ پيون آهن. ۽ ظلم ته مون سان ٿيو آهي، تون وري ڳالهيون ڪهڙيون ابتيون پئي ڪرين ها؟ ۽ منهنجي پٽ گامڻ کي ڪٽيو اٿن، ان کان اهي سچيون ڪرايون اٿن ته تون اهو بيان ڏي. توبهان مائي توبهان، ايڏو ڪجهه ٿيندي به تون اڃا به پير ڌڌڙ ۾ هڻيو ويٺي آهين، پنهنجي ڳالهه تان مڙي نه ٿي. ادي مهرباني ڪر، الله کي مڃ، الله کي مڃ، او آئون اڳ ئي پريشان ويٺي آهيان، مري وڃان ته سٺو آ، مٿي ۾ ڏاڍو سور اٿم. بهتر تون مون کي مٿي ۾ سور وجهڻ آئي آهين. هاڻي بس ڪري هاڻي هل، اهي دٻي ۾ ٺڪريون نه ويٺي کڙڪاء. آئي آ اتان ته ڏاج ڪهڙو گڏ ڪيو اٿئي، ساهورن ۾ ائين نه وڃجانء. هل هاڻي. ٺهيو هاڻي ٺهيو، اهو سڄو ڏينهن مٿو ته هڻين ٿي، ٻيو توکي ڪهڙو ڪم آهي. مان توکان سخت ناراض آهيان زر علي. مون کي لاپرواهه ماڻهو بلڪل به پسند نه آهن. جڏهن توکي خبر آهي ته مان پريشان رهندي آهيان ته پوء تون فون بند ڪري ڇو رکندو آهين؟ يار چانڊوڪي رات کان لائيٽ ويل هئي، جيئن لائيٽ آئي آهي موبائل چارج ڪري پهرين ڪال توکي ڪئي آهي. هڪ ته هن بجلي نڀاڳي ڏاڍو پريشان ڪيو آهي. بجلي پنهنجي ٽائيم تي اچي نه اچي پر بل ضرور پنهنجي ٽائيم تي ايندو آهي. هن ملڪ جو ڪو ڌڻي سائين ناهي. اڇا اهو ٻڌاء ٻيو ته سڀ خير آهي نه؟ شهروز خان ته ڪو هنگامو نه ڪيو آهي نه؟ جيڪڏهن شهروز خان گهر ۾ ڪا اهڙي ڳالهه چوري ها ته رخسار مون سان ضرور ڳالهه ڪري ها. بلڪه خان بهادر هن مهل تائين آسمان مٿي تي کڻي چڪو هجي ها. ان جو مطلب ته شهروز علي خان ڇپ هڻي ويٺو آهي. جانورن وارو ڇپ. خيال ڪجان مت ڪنهن مهل اوچتو اچي وار ڪري. تنهنجي خيال ۾ ڇا مون کي هو زينت وانگي ڪڊنيپ ڪري بيعزت ڪرڻ جي ڪوشش ڪندو؟ چانڊوڪي، هي جيڪا رئيسن جي بگڙيل اولاد هوندي آهي نه، اها ڪجهه به ڪري سگهي ٿي، تنهن ڪري انهن کان محتاط رهڻ ضروري آهي. هڪ اڌ ڏينهن ۾ منهنجو جانب با ملهار ڳوٺ واپس اچي ويندو. پوء ڪير مون ڏي آڱر ته سڌي ڪري ڏيکاري. ۽ هيڏي پنهنجي ڀاء جون اهڙيون ڳالهيون ڪري منهنجي دل ۾ دهشت ويهاري ٿي. اصل توسان محبت جون ڳالهيون ڪندي ڀؤ ٿو ٿئي. سائين، ڪمدار وڏي دل ڪري منهنجي پٽ کي معاف ڪري ڇڏيو آهي. بس هاڻي اوهان اجازت ڏيو ته پٽ ملهار کي ڳوٺ وٺي اچان ۽ ان جي شادي ڪرايان. جڏهن اوهان ٻئي پاڻ ۾ راضي آهيو ته پوء مون کي ڪهڙو اعتراض؟ ها خان بهادر، ڌڻي بخش بلڪل مون سان راضي آهي. ها شاهه مراد خان، تون پاڻ ڌڻي بخش کي مون ڏي موڪلجان ته نياڻي جي لاء ڪجهه ڏاج وغيره ڏيندومانس. بس سائين، توهان جي رضامندي جو انتظار هيو. مان هاڻي ضرور ملهار کي ڳوٺ وٺي ايندس. ڌيء زينت، تون روئين ڇو ٿي ڌيء؟ ڪو ڀؤناڪ خواب ڏٺو اٿئي ڇا؟ بابا، منهنجي زندگي ڪنهن روايتي خواب کان گهٽ آهي ڇا؟ نه رو ڌيء، نه رو. الله باجهه وارو آهي، ڏرو، ڏرو. بابا، بابا، تون نه نماز ۾ منهنجي لاء دعا گهرندو ڪر ته مان نه جلدي مري وڃان. هنن روز روز جي ڳالهين کان نه مان بيزار ٿي وئي آهيان. هن کان ته موت ڀلو آ. هي پل پل جو مرڻ آهي. تون ته نمازون پڙهندو ئي نه. تون منهنجي لاء دعا گهر. تون دعا گهرندين نه ته جلدي قبول ٿي ويندي. جلدي قبول ٿي ويندي. ڌيء، اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ تنهنجون ڳالهيون ٻڌي منهنجو جيء جهري ٿو پوي. مرڻ جي عمر ته منهنجي آهي، تنهنجي اها عمر مرڻ جي ته ناهي. ڌيء، پنهنجي لاء اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ بابا، آخر ڦاٿل ڏوٿي جو مون ڪهڙو ڏوهه ڪيو آ، جو منهنجي پويان هٿ ڌوئي پئجي وئي آ؟ هيڏي خواري کان پوء منهنجي دل ٿي چئي ته زمين مون کي جاء ڏي ۽ مان اندر هلي وڃان. الله ڪريم ٻاجهه ڪندو، باقي ڪنهن جي ڏاڍ جي اڳيان ڪنڌ ڪونه جهڪائيندس. چوڌاري اونداهي جو گهيرو آ. ان اک ته روشني ڏٺي ئي ناهي. نه ڪو اک جي روشني کي ڪو ترورو سجهي ٿو، نه ئي وري ذهن کي سوچڻ جو ڪو دڳ ملي ٿو. ڇا ڪجي، ڪجي ته ڇا ڪجي؟ افسوس آهي مون کي، صد افسوس آهي ته توهان جهڙي ماڻهو کي هن حال ۾ رکيو ويو آهي. افسوس. توهان جو تعارف؟ شهروز خان. مان شمس خان آهيان. توهان شهروز خان، مان شمس خان. اصل ۾ مان هتي تنهنجي مدد جي لاء آيو آهيان. ٻٻرن ۾ ٻير ٿيندي ڪڏهن ڏٺا اٿئي شيروز خان؟ ڇا مطلب آهي تنهنجو؟ اهو ڪيئن ٿو ٿي سگهي ته تون پنهنجي پيء جي برخلاف وڃين ۽ تون منهنجي مدد ڪرين؟ ڏس شمس، ها مان تنهنجي لاء اوپرو ٿي سگهان ٿو. پر تون منهنجي لاء اوپرو ناهين. اهو ڪيئن؟ ها، سو ائين جو رخسار جي زباني مون کي توهان جو فل تعارف مليل آهي ۽ اها بابا سائين کي ڪا به خبر ناهي. منهنجي ۽ رخسار جي وچ ۾ هڪ ڊيل ٿيل آهي ته توکي ته ٻاهر ڪڍڻ جي لاء. ڏس شمس صاحب، توهان ته تمام گهڻا سادا آهيو. جيڪا مائي توکي بليڪ ميل ٿي ڪري، اها ڀلا توهان کي ڪيئن بچائي سگهندي؟ پوء شيروز خان تون مون کي ڪهڙي سبب هتان ڪڍڻ ٿو چاهين؟ مان چاهيان ٿو ته تون هتان نڪر ۽ پاڻ سان گڏ ان رخسار کي به وٺي وڃ. شابس سهڻا، شابس. جيڪڏهن بابا سائين کي اصل قصي جي خبر پئي نه، يقين ڄاڻ. شمس سان گڏ تنهنجو موت به ڪنفرم آهي، ڇاڪاڻ ته هي غيرت جو مسئلو آ. تون ڄاڻين ٿي، تون چڱي طرح ڄاڻين ٿي ته غيرت جي معاملي ۾ ٿيندڙ خون جو ڪو به داد فرياد ناهي ٿيندو ۽ نه ئي ڪو پڇاڻو ٿيندو آهي. سمجهه ته مون تنهنجي اها ڳالهه ٻڌي ڇڏي، آئون ڊڄي ويس. جيڪو توکي پيٽ ۾ سور آهي نه، تون اها ڳالهه پنهنجي بيان ڪر. ڇا مطلب آ؟ مطلب ته مطلب جي ڳالهه ڪر، انهي طرف اچ. مان توسان هڪ سودو ڪرڻ چاهيان ٿو. ڇا چوندا آهن؟ ها، ڊيل. مان توسان ڊيل ڪرڻ چاهيان ٿو. جيڪڏهن توکي اهو سودو منظور هوندو نه ته مون تي ڇڏي ڏي. مان ڪهڙي به طريقي سان شمس کي بابا سائين جي قيد مان آزاد ڪرائيندس. ڏس شيروز خان، شمس جي انجام جي مون کي ڪا به پرواهه ناهي. بس مان اهو ٿي چاهيان ته انهي معاملي ۾ منهنجو نالو نه اچي. افسوس، مون کي اهو اندازو ته نه هيو تون ايڏي سنگدل ۽ ڪٺور دل بڻجي ويندين. اهو ڪيئن؟ شمس جي معاملي ۾ تنهنجو رويو ڪيئن ٿو بيان ڪري؟ پراڻو تعلق؟ هم؟ شهروز خان، مولن مردن کي نه کوٽ. مون کي صرف تون اهو ٻڌاء، اهو ٻڌاء ته تون چوڻ ڇا ٿو چاهين؟ مان خبر ٿي ڇا ٿو چوان؟ مان چاهيان ٿو ته تون هي حويلي ڇڏي هلي وڃ. ڇو ته ڪنهن به صورت ۾ توکي پنهنجي ماء مان تسليم نه ڪندس. نه ئي پنهنجي ماء جي حويلي ۾ توکي رهڻ ڏيندس. رخسار! ها؟ ڇا ڳالهه آهي؟ تون مون کي ڪجهه پريشان پريشان پئي لڳين. ڪجهه ڏينهن کان آئون ڏسان پيو ته تون ڪافي پريشان آهين، ڪهڙين سوچن ۾ گم آهين؟ نه سائين نه، مان، مون کي ڪا به سوچ نه آهي، مان خوش آهيان. جيڪڏهن تون خوش آهين ته سٺي ڳالهه آهي، ڇو جو آئون به توکي خوش ڏسڻ ٿو چاهيان. ها ها سائين مان بلڪل خوش آهيان مان خوش آهيان. بابا تو ايتري دير لائي ڇڏي، خان بهادر سان ڪهڙيون ڳالهيون ٿيون؟ ڌيء زبردست کي زير دست ٿيڻ ۾ وقت ڪونه لڳندو آهي. توکي ۽ انهي رن مائيء ڦاپل جيڪي سور ڏنا آهن نه، انهي جو ڳڻي ڳڻي ان کان بدلو وٺڻو آهي. ڇا مطلب؟ مان انهي ڦاپل کان نوڪرياڻي وارو ڪم وٺندس. گهڻيون ئي هن من مستيون ڪيون آهن. پر بابا، تون ته چوندو آهين ته دين اسان کي معاف ڪرڻ سيکاريندو آهي. ڌيء، ڪم ظرف کي سبق سيکارڻ جي لاء پنهنجي مزاج جي خلاف قدم کڻي سگهجي ٿو. بابا، جيڪڏهن تون مائي ڦاپل سان نڪاح ڪندين ته سوچ، لوڪ ڪهڙيون ڳالهيون ڪندو؟ نه لوڪ جي اڳيان هلڻ چڱو آ، نه لوڪ جي پٺيان وڃڻ چڱو آ. تو ٻڌو ڪونهي ڇا ته کوهن ۽ ماڻهن جا وات ڪنهن بند ڪيا آهن؟ بابا، مائي ڦاپل گهر اچڻ کان پوء پاڻ کي ته ويتر تنگ ڪندي. ڌيء، هي تون ڇا ٿي چوين؟ تون انهيء ڳالهه جو الڪو نه ڪر جو موچڙو 36 لکڻو آ، 36 لکڻو. خبردار! جي اڳتي قدم وڌايو ته نه ته هن لٺ سان ٽنگون ڀري ڇڏيندوسانو، مٿو چٿي ڇڏيندوسانو، ها. ادا سانوڻ، ادا سانوڻ، اسان توسان ڪا ڳالهه ڪرڻ آيا آهيون، ڪجهه چوڻ آکڻ جو موقعو ته ڏي. هي ڳالهه ٻڌي ڇڏيو، نه ڪجهه ٻڌڻو آ. نه ڪجهه ٻڌائڻو آ. جنهن پير آيون آهن نه، موٽي وڃو. هي ڏسو ته. زينت، او امان زينت، امان پڻهين کي تون ئي سمجهاء. اسان سين نياڻيون در لنگهي آيا آهيون. ائين هاڻي بي عزتي ته نه ڪرين نه. بابا، تون هن جي ڳالهه ته ٻڌ. مڃي نه مڃي، تنهنجي مرضي آ. ڌيء، تون انهي معاملي ۾ چپ رهه. هنن کي چئو ته متان منهنجو صبر جواب ڏئي وڃي ۽ مان هنن کي لٺيون هڻي گهر مان ڪڍي ڇڏيان. مان چوانو ٿو ته هلي وڃو هتان. ڳالهه ٻڌ، کٿل پوڙها جهونا جهاز، ها؟ اهڙي شرافت انهي ۾ اٿئي ته تون نڪاح ڪرڻ کان انڪار ڪري ڇڏ، ڏاڍو سٺو ٿيندئي ۽ نه ته مري ويندين، اجايو مري ويندين. مون اسان ڊي جهڙا اها جيڪا کلڙي اٿئي نه، اها به پٺن تان لاهي ڇڏينديسئين ها. هاڻي ڳالهه ٻڌ منهنجي ۽ زينت تي جيڪو مون الزام هنيو آهي نه، آئون اهو ڏنڊ ڏوهه ڀرڻ لاء تيار آهيان، تون بس شادي کان انڪار ڪر ۽ ها جيڪڏهن تو شادي کان انڪار نه ڪيو ۽ زوري زبردستي شادي ڪرايئي نه ۽ هن گهر ۾ آئون آيس، پوء ته تون مون کي سڃاڻين ٿو ها. اهڙو حشر ڪنديسئين، اهڙو حشر ڪنديسئين جو چار ڏينهن پوء وڃين ها نه لاء وٽ، او ٻه ڏينهن اڳ ۾ ويندي، اڳ ۾ ويندي پورو ڪنديسئين. پوء هيء خان بهادر ڏانهن وڃڻ جي همت به ڪانه ٿيندئي، نه ڪو وڃجانء. ته اهڙيون ڦڙڪيون ڏيندي، اهڙيون ڦڙڪيون ڏيندئي جو ڦٿ ڦٿ ڪري اوٻاسي ڏيڻ جو ٽائيم به ڪونه ملندئي. جي بسم الله، تون هڪڙو دفعو منهنجي نڪاح جي ليڪي ۾ اچ، پوء ڏسجان جيڪي بسريون ۽ چوريون مون تنهنجي لاء ٺاهي رکيون آهن نه، توکي پوء خبر پوندي. هيء منهنجي لٺ ڏسين ٿي نه؟ انهن چڱن ڀلن جا مٿا چٿيا آهن. ائين نه ٿئي ته مان تنهنجو به مٿو چٿي وجهان. هلي وڃو هتان. چٻڙ خان، تنهنجي هاڻي ڏکن جا ڏينهن تمام ٿورا ۽ تون هاڻي جلدي آزاد ٿي ويندين. ڇو جو مون صالح جون تمام ڏنگائيء جون خبرون ٻڌيون آهن. ڏاڏا، ڏاڏا ته صالح پٽ کي ڪيئن يقين ڏياريسين ته مان اڃا جيئرو آهيان. هو تنهنجن انهن ٺلهين ڳالهين تي اعتبار ته ڪونه ڪندو نه؟ ڇو نه ڪندو يقين؟ ڇا هن جي دل ۾ تنهنجي لاء ڳولا جو اڊڪو ختم ٿي ويو آهي؟ ڏاڏا ڏاڍو ڪو اياڻو آهين، ڀليل آهين تون. هيترا ورهيه گذري ويا آهن، هيترو عرصو گذري ويو آهي. مائٽن کان اولاد جو غم وسري ويندو آ. هاڻي ٻڌاء ته اولاد مائٽن کي ڪيئن ياد ڪندو؟ چٻڙ خان، جنهن ٻار يتيمي ڏٺي آ نه، ان کان پنهنجا رت جا رشتا ۽ پيار وارا رشتا ڪڏهن به نه وسرندا. الله ڪري ائين هجي جو مان هنن کان وسريو نه هجان. ڏاڏا، ڏاڏا توکي ته خبر آهي نه. يار مان پنهنجي ٻچن کي لڙڪ لڙڪ ۾ ياد ڪيو آ، لڙڪ لڙڪ ۾ ياد ڪيو آ. چٻڙ خان، مون کي اها سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته تنهنجو پنهنجي ٻچڙن سان ايڏو پيار هوندي به تو پنهنجي انا ڪيئن بحال رکي؟ ماڻهن کي ته يار پنهنجي اولاد سان ايڏو پيار هوندو آ جو اهي والدين جهڪي پوندا آهن. انهيء جي ڪري ته مان پنهنجي اولاد جي ڪري سدائين پنهنجي ڪنڌ کي اوچو رکيو. متان منهنجي اولاد کي ڪير مهڻو ڏئي ته توهان ڪايرن جي ڪڙم مان آهيو. چٻڙ خان تنهنجي رت ۾ ايڏي ڇڪ جو صالح سردار سان مهاڏو اٽڪائي بيٺو. بهرحال سڀاڻي مان هن سان ضرور ملندس ۽ پوء هن جي منهن ۾ ڏسندس ته تنهنجي منهن جو هن ۾ عڪس آهي. سچ پچ جيڪڏهن تون منهنجي پٽ صالح ڏي وڃين ٿو نه ته پوء منهنجو هڪڙو ڪم ڪر. چئه، بي کٽڪو ٿي حڪم ڪر. بس، بس هن کي منهنجو هڪڙو نياپو ڏجانء ۽ ڀاڪر پائي چئجانس ته مون کي هتان آزاد ڪرائڻ ۾ ڪنهن تڪڙ يا اٻهرائيء کان ڪم نه وٺي. بس اهو نياپو ڏجانس. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.